يابا نور، ايش نوره؟ اي يابا جيتك. ها يابا امرني، ايش رايد؟ راس مالي اشرب دواء يا ابويا. صار ابويا، من عيوني. قوم بويا، جبت لك الماي، قوم. يا ابويا. هاك بويا علاجك. اسم الله، اسم الله، اسم الله ابويا، اسم الله، اسم الله ابويا. نعم نعم. قاعد ابويا، قاعد عندي شغله ياش. اي يابا قول. حمد وين؟ حمد طالع للشغل. يعني هذا لو دا يا جماعته لو بالشغل. هاي بعد شو نسوي يابا؟ يابا تحت الزوجين، انا من يعيني هنا، أنا غير ارد ازوج، خابر الجاي معوزه. صار يابا، هسه اخابره، تأمرني بشي بعد؟ سلامتك يابا. خل اخابر حمد، لان مبين بابا كلش تعبان. الو. الو. ها حمد وين انت؟ بالدوام. حمد تعال بسرعة، بابا متخربط. يلا هسه جاي. يلا حباب فدوة. يلا ماشي. ها ابويا خيرك، ايش بيك؟ ها ابويا جيت. اي ابويا خابرونا هسه، ايش بيك؟ عندي حكايتين يا حمود. اي ابويا احكيهم، خله قاعدك. ابويا حمد. ها ابويا قول. انا زين من قبل ابويا. ان شاء الله عمره طويل ابويا. اختك نور راح تتزوج يا ابويا، انا من يعيني هنا؟ يعني انت 24 ساعة طالع ويا جماعتك لو بالشغل. صحيح ابويا. ابويا انا اريد ازوجك، اريد اشوف جهالك، اريد افرح بيك. يابا انا ما مفكر بالزواج هسه بعدنا. ابويا ما يخالف، بس انت لو متزوج من وقت ابنك بطولك يا ابويا. والله ما ادري ايش اقول لك. تزوج يابا، تزوج، هم تعيني وهم تعين نفسك. هسه شنو ابويا اخذك اياها؟ ابويا اللي تشوفه انت تسوي. الله يبارك فيك ابويا. عندك العافية ابويا. الله يحفظك ابويا. اي ابويا. مؤدبة. يابا اللي تشوفه انت تسوي. الله ما اكسر كلمتك. بيد. الله يرضيك. استغفر الله. يلا ابويا روح انا للشغل، تريد شيء؟ الله يرزقك وليدي. عندك العافية ابويا. يا الله، اللهم صل على محمد. السلام عليكم. هلا عمي. ها بنيتي شلونك؟ يا الله. بويا ايوه قومي شوفي لي شي اكله، جيبي لي مويه بارده، جاي من الفاتحه وقلبي منتهي. هسه انا احير بيك، احير برجلي، احير بشغل البيت. يلا يا باباتي يلا والله تعبان. يلا قايمه قوم اجيب لك سم. حسب الله ونعم الوكيل. ها شبيك؟ ما تشوف؟ اعمى؟ حسب الله ونعم الوكيل، استغفر الله يا رب. الله يرحمك يا محمد، صدق من وراك انذليت، استغفر الله يا رب. استغفر استغفر، طاح حظ القسمة جابت يمك. لك يابا تعال ابويا. بنتك خلصتني بيها يابا، هي هاي بنت اخوك. سكتي بابا. يابا خلك للحمد. دير بالك تجيبين طاري حمد. يابا بعد شلون؟ هسه تزوج تعذبي هاي فيه. الله كريم بوي، الله كريم يا الله كريم. روحتي بامتحانات، تعرفي اجلتي هاي مدة امتحانات. روحتي لي يابا شلون اروح اقرا وانت بهالحالة يابا؟ روح بابا، هذا روح. صار يابا صار. السلام عليكم. وعليكم السلام. ها حبيبي شلونك؟ زينة. خير، من ورا خشمة زينة شكو؟ طبعا من ورا اهلك. شبيهم؟ واكنس وامسح واطبخ وما حد ما راضي. من اول ما راضي. وست نور اختك قاعدة ومكنكه بحجة الامتحانات. الله يا الله، وفوقها ابوك اليوم ضربني. خير، ليش ضربك بالله؟ ما ادري، يجي كل شيء ما سويت لو ضربني. السلام عليكم. قوم لك قوم، سوي روحك مريض مو؟ قوم قوم يلا. شاك تضرب مرتي؟ انا ضرب مرتي؟ اي انت ضاربها. قوم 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 قوم. يلا حبيبي رايح للشغل، تردين شيء؟ لا سلامتك حبيبي. هاي شو تسوي هنا؟ قوم ليك؟ مو وياك؟ قوم هنا. ممنوع توصلين هنا، لا اكل ولا ماي ولا شرب، وحتى انت ما تقعدين هنا. يلا. حمد هذا ابونا، حرام عليك تسوي. لا مو ابويا. لا ابونا. هسه ايش رايده؟ ايش رايده؟ خل اراويك مرتك المصون شو مسويه بابوي. شو مسويه بالله؟ شوفيني. خذ الموبايل طب يم ابوي. هاي شو مسوي لك انت؟ ليش تدفعين ابويا؟ يلا لما غراضك وهسه ورقة طلاقك تجي بسرعة.